عليكم شباب، شلونكم غوالي؟ مشتاقين. اليوم جبنا لكم اكله الا تخبل، جبنا لكم قوزي عراقي، قوزي اللي يخبل مع فخذ مال غنم. وقبل ما نبلش الصلاة على محمد وآل محمد، واهم شيء بدكم باللايكات اجل المتابعين. فجروا هذا المقطع لازم شباب بنات، المهم انها طلعت. رامي صاير ازدمه مضبوط، اهم شيء لايكاتكم. يلا بسم الله، يلا بلش. سمي بسم الله. لبن احط لك رامي لبن؟ ما اريد انا لبن. طبعا هذا تمن اصفر وتمن ابيض. بسم الله. طبعا هاي الروبر تخبل يا عيني. بسم الله. طعم اللي يخبل. اطلبون رامي رامي. شكرا شباب بنات تشتغلون علي. نزل مرق رامي جوا. بس فطر هنا، نزل لبن جوا. طبعا حبينا ناكل بيتنا اليوم. شوفوا الفخذ، اللحم المستوي صح. هوب هوب، بس باع اللون. اكرم ياك، اضرب لحم وارجع لي ورا، اضرب لحم وارجع. اوه بعد الحار، بعد النار ورا. اهم شيء طبعا انا ما احب المكسرات صراحة، ما حطيت ولا عندي، انا احبه ساده. ليش؟ الطعم يصير ماله مختلف وطيب يا عيني. معلش معلش معلش. طعم اللي خرافي. واهم شيء الفلفل. انت اصلا تحب الفلفله. كل وحده رامي. ما اكل حادة. يا والله انا ما استمتع باليد والله، بس بالخاشوق العفو، باليد اموت على اليد. بس احاول اتحمل اكل بالحق، اتحمل. ما اتحمل بعد والله. ايدي اكل بدينه. يا عيني. اوه رامي. هذا يا اخوي باليد يعني طعم يصير مختلف. نعرف ناكل خاشوقه تنكه نسميها، حتى مو خاشوقه. انت كمل بالخاشوقه رامي. عادي. شباب بنات هذه كل شيء رامي. لو انا وياك تحدي احسن. تحدي، هم تحدي هذا. طبعا ما يجرب قوزي عراقي وياكله يستمتع بالاكل مال القوزي سلم لي، يعني طعم مختلف. بس اهم شيء اللحم يكون يستوي على طريقه القوزي يخبط. شيل ايدك عاد يا رامي. طعم الريحة اللي يخبط. طبعا طعم الريحة يخبط اكيد. ليش؟ تضرب تمام بسمتي ولحم مرهمي. ايه. رجال مثقف. علي اللون. فلش. شلون ما يتفلش؟ ما تضرب هذا، ها ذب الخاي شوية اللحم، شوية سحاق التمن. اضرب رامي، اضرب. الدنيا خلصانة. اضرب لحم، اطلع، اصرف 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 اصرف، ايش بيك نظامهم؟ طلع باكر تموت يا حظي. تمن ابيض رامي، بس التمن الا حبه واختها والله. على الرامي، هذا رامي. طبعا مو كل يوم انت لحالك تطلع. والله لو ما يشون عليك ما طلعت اصلا رامي. ليش؟ شباب بنات انا طلعت، حطوا لي like. فجروا هالمقطع مليون like. اتحداك انتم المتابعين وصلوا. تمام نشوف يلا اكتبوا شباب بنات اكثر شيء تحبون منه. تحبون بابا لو انا؟ اكيد بابا. بس راح نشوف. بس راح نشوف. يعني تحبون حطوا like. والله افتحوا المتابعين يا شباب، تحبون رايي حطوا like. ليش؟ بس اللي يحبني يحطوا like. يحبوني مو يحبوك. هسه نشوف يحبوك ولا يحبوني يا رامي. يا عيني يا شوف طخم يوم يوم انا وبابا طخم لبسي. لازم طعم قنفات شباب. كل شيء ما يمسح، الاكل حرام واحد يمسح لهم النعمه. صار اسمه تنكه. انطيني محل ما اكل. ما تنطيني والله ما حجرني. خلي عايش ما يحتاج. ما انت اشرب مي، هذا اكل مو مي. حطيت اللحم. اوه اكتبوا لنا رامي سمنان ولا ضعفان شباب؟ عشان تدخل بيا. والله لازم اتدخل بالجيران شباب، ما اتدخل. خليني اكل. تسمن يا رامي عشان لا تطلعني. والله ما طلعك ما راح تاكل لحم مثلا؟ والله طلع ما يضرب لحم. شو هالسالفه؟ لا تطلعني. سوتشي والله سوتشي. شباب اكتبوا لنا بعد ما طلع رامي. تمام راح اقول لك شيء، خلي القناه الي وانت روح. عراقي، مو شباب بنات؟ والله ما تقول لي هاكي. كان انت ما سمين. انا سمين؟ وخي تحط لي فليفله انت شكون؟ لا حول الله يا رب. والله دفعك الروح. حط لي فليفله مشان ما اكل. صافي ايدك على الخد. ما حتى اريد اكل، انا حطيت لي الحد. الله طيق اكل حتى ما اطيق. الحمد لله والشكر يا شباب. الحمد لله والشكر. يطلعني يدمرني فوق. وصلنا بنهاية الفيديو، ان شاء الله يعجبكم. فجوا هذا المقطع. فجوا هالمقطع 200,000 like شباب بنات. انتظرونا مقطع جديد، ربي يسعدكم الجميع. bye bye.